ساراهيان سچو ڌڻي، ساراهيان جيڪو آهي پاڻ الله، جنهن پيدا ڪيو نبي نور مان، سخي شان شاهه، ڪڍي ڪفر مان اسان کي، جنهن رستو ڏيکاريو راهه، هاڻي ڳالهه ڪيان ٿو دنيا جي، ٻڌو دل سان داناهه. ٻڌو جهيڙو لسي ۽ چانهه جو، جيڪي وڙهيون آهن واهه، ٻڌي آکاڻي انهن جي، پوء سرها ٿيندا ساهه، آئون به هڪ ڏينهن ورتيون آيس مرزان واهه، ته عاقل ڀٽيء جي دڪان اڳيان ڏٺم چرچو وڏو چاهه. ته لسي ۽ چانهه لاتيون بيٺيون لڪا، آئون به ڏٺم ماڻهن ميڙ مٿا، لڙي ويس ان لڙ تي. چانهه چس چري منهنجي هرندل ئي ٿي هاڪ، جاٿي ماڻهن جو ميڙ ٿئي اچان تنهن اوطاق، چانهه کي چپن تي چوري رکن جوان چالاڪ، جاٿي ٿاڻا منهنجا ٿاڪ اتي بيهڻ نه ڇڏيانء بهار کي. لسيء چس لڙ نه ڪر مون کي اٿئي پنهوار پيارا، اونهاري جي اڌ ۾ منهنجا جهانگي پين جهارا، مون جهونڙيء جا جاٿي ڪاٿي آهن اڏيل اوتارا، مان پهچان مال وندن جا لهن من تان مونجهارا، هتان ڪر تون ڪنارا ڇو ٿي بي بنيادي بڪواس ڪرين. چانهه چس چڙ مان منهنجي اعليٰ آهي عزت، ننڍا وڏا پياسي منهنجا صبح شام ڪن زيارت، هندو مسلمان چهڙا چنڊيالن ۾ عام آهي عادت، توکي ڪهڙي آ طاقت متان پاڻ ڪٽائين پنهنجو. لسيء چيس، تنهنجي اولاد ڪهڙي، منهنجو پٽ مکڻ، منهنجا مال وندو کائن ڏئي ۽ کڻ، مان آهيان هانء ٺار، منهنجا لذيت ڀريا لڇڻ، هاڻي کورا قدم کڻ، متان سيٽيل جو ستي وڃين. چانهه چيس، موڳ، ها، چانهه چيس، چري، ها. هٿ نه ڪر مون سان، دڙڪا نه ڏي دلي، آڌي ڪوپ عاشق پيئن، ڄام وڃڻ ڄلي، تون ته ننڍڻڪي نروار پيان، راڄن منجهه رلي، هاڻي چست وڃ چلي، متان ڪيٽليون هڻائين ڪوپر جون. لسيء چيس، ڪني ڪوپر جا ڇا هڻندينء ويتر ڏس تون پنهنجو وڙ، تنهنجو ڌنڌو دونهين سان سارو ڏينهن پئي سڙ، هڪ ته ڪني آهين شڪل جي جيئن مئل ڍور جو مڙهه، هاڻي گهڻو نه ڪر لڙ متان مانڌاڻيون هڻائين مغز جون. هاڻي سائين جڏهن مانڌاڻيء جو ڌڪ لڳس ته چانهه به هيٺين وٽ وتي. چانهه چيس، موڳي مٿو ڇو ٿي کپائين، ڇو ٿيان خامخواه خوار، منهنجي ته عام خلق ۾ آ پيئڻ جي پچار، تو ته اصل عقل نه ڌاريو توڙي آيئي اڇا وار، ٻڌي پوڙها جوان ٻار پوء ساٿريون هڻندئي سينڌ جون. لسي چيس، سڃي ڇڙو اٿئي ساسريون ٻي ڪهڙي اٿي ملڪيت؟ ڇڙو رڳو ساسرين کان علاوه ٻي اٿي ڪا ملڪيت؟ لسي چيس، سڃي ڇڙو اٿئي ساسريون ٻي ڪهڙي اٿي ملڪيت؟ هڪ ڏائڻ وانگي ڏاٺيون ڏي ٻي جهيڙي جي ٿي عادت. هڪ ته پياڪن کان پئسا وٺين يا ترڪڻي اٿي طبيعت. تون ته ڪوجهي ڪل ساماڻي مون ۾ بنيادي آ برڪت. هاڻي گهڻي نه ڪر حرڪت متان نيرا هڻائين نرڙ جا. تتي چانهه کڻي چپ ڪئي ويس، لسي گوء کڻي، چانهه پڙ ۾ پڌري ٿي ٿيس ڪونه ڌڻي، لسيء جا ٿيا وارث لکين آيا سڏ سڻي، ڳالهه ڪيان ٿو ايتري پر آهي ڳالهه گهڻي، ويندي ويندي کي وڻي ٻڌي ڳالهه ٻرڙي جي. السلام عليڪم.